نئے گلو راضی راغختن کی رب العالمین جل جلالہ پکم پروگرام کے چھگورے گلو آدم علیہ السلام مبارک ناسویا نوح علیہ السلام مبارک وی اولاق سلیری زر پیغمبران جمشیا دا جواب را لارا کہ دگا محفل و دگا غنڈا با مبارک وی او کنا دا محبت و آدرا کہ مبارک بیا اے گلن رادیدہ رب العالمین جل جلالہ دشان قربان شما محفل راغستی سجو کڑی اللہ دے مزبان اللہ دے راغو خطن کی اللہ دے مٹن چے دے دادم علیہ السلام نو علیہ السلام بوری دے اولاق سریری زر پیغمبر دے مجلسم خیست دے راغو خدن کی ماللہ تعالیٰ دے او گلنو بیدار شیعہ شان پکے زمونگا استاس دا نامدار پیغمبر دا مدینہ منوری دا جانان محمد رسول اللہ دے شان پکے دا مدینہ منوری دا جانان دے ناشنا خبر دا راغختن کے میزبان اللہ دے سوچے پروگرام کئی دا پروگرام سوک جوڑی مانا سوک دا بوزی کم خوازی دا کابل و زمونگا سرو خان بابا یا نور مرگرو پروگرام میں التزمہ پروگرام میں غی جوڑ کھڑے دی زامنو تے مراحت اللہ سنانو ورسر جوڑ کھڑے دی نو دے میزبان دی علاقہ محفل لسرے دوادے کویدن دا سچل لیوینا نور سنی دی عشق مصطفیٰ دی دا حضور مبارک دا محبت پروگرام دے نور پاکی خبر نشتا استان دا بوس کو ما دا گو رہی تلاوت شا ناتخوانی شا ما دا حضور مبارک شان دا خپل کمزور علم پا بنیاد بیان کا خواہ نور دا خبرو دا پارا سمندر علم پکار دے دا حضور شان دا پارا سمندر علم پکار دے ما دا گو رہی مفسرین محدثین سیرت نگار رو لگے قلمون دا علم نشورو کی باندے ادریلا آخر کے پنو لگاو وی قربان شپی چی دی دا بسباشی اور روزی بشپیشی خود سرور کونین شان مبارک بختم نشی دا جواب را کہ دا شان والا چاور کڑے اسنے چی بعضی کسان ہوئی چی دا شان والا موتا ور کڑے دے جواب را کہ چا لگ دڑد اخلاص یوزے تتلم یوزے کے پروگرامو یو حضرت وی ہے وی دا سے خلق پیدا شوی دی چی دا حضور دا منی پروگرام کئی وی دا حضور مبارک پا میلاد سر دی دا حضور شانو چطول غواری منگوی قمق لدقل تب خطا شوی دا حضور چی دنیا نوانو دا حضور شان چوچت کرے ہو چی موتا نونو دا حضور شان چوچت کرے ہو لگ دلد اخلاص را کے ماوی مونگ دا سنکو چی مونگ دا حضور شانو چتاو اے مدہ گورے میں مدحت محمدن بمقالتی ولیکن مدحت مقالتی بمحمدہ مونگ پدا سنکو چی پا دا حضور پا مدحا دا حضور شانو چتاو بیدار شے دا حضور پا صفت بانے خپر زانو نو چتاو حضور پا خاطر خپل زانو نو چتاو حضور پا وسیلہ اللہ تزان نزدے کو یا اللہ زمون دا ٹولو دغا محبت و دغا مین سینہ کی سیوا کا لگے زیادہ کا لگے نورم زیادہ دا چی دا کمو کسانو دا خلی کار نکی نو دیم لگی خلو لدا سے معمولی حرکت ورکے خدای دا مینم حضور مبارک سر زیادہ کے مین اشتا که مین نوی نخپی بنرات لے ویچے کم زیتا رزی کنا نخبی نخبی روانی یه لکه چه رزی کنا نخبی نستاسو مین در لم رازی نخبی پخپل روانی علم سر زمان در مین قبول که او چه مین در کنی کنا چه پخاخو که دی سڑی رانو ولی که دا سنه دا او بابانو که جیوی الدماتا ملمانو علاقه دغه ملمانه بده مراسو د حضور مینه بده وتلک بر دغه شی وکانا الله سره زما د امینه قبول کا الله احساس د ټولو د امینه قبول کی درازی جی د حضور میں دا سے شان دے اللہ میزبان دے مجلس تا پیغمبرانو دے
ای های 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 اشان پکای د خپل پیغمبر د ودوها مه د ولین مبارک و زلفو دی د حضور سلام د شان د قربان شما چې نبی مبارک له الله پاک دون الوی شان او کمال ورکړي دي او رشا خبره ده چې دغه پیغمبر مبارک آدم علیہ السلام دا تمام پیغمبران په دغه خپل واده باندې کلک ولاړو د حضور سلام مبارک شان مبارکه ورته بیان کړي اے گلوار سرور کونین دا مدینی منوری جانان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک شاگردان ناس دی او مسجد نبوی مبارک مزیدار ہوادار مزیدار علاقہ دا مزیدار زیدی مسجد نبوی مبارک دے اے گلنو پدی کی پیغمبران مبارکان دا سرور کونین شان مبارک تو گورے چی صحابے کرام دا تمام انبیاء شان بیانی یو صحابی مبارک وی آدم صفی اللہ دے ورپسی بلوی نوخ چی دی آغا نبی اللہ دے بل رو لگی دو وی موسیٰ کلیم اللہ دے بل رو لگی دو ورطوی قربانی ساروح اللہ دے دا صفتو نکیگی قربان پہ صحابہ کرام دا انبیاء شان بیانی معلوم دا اگا محفل لزے چی پا کمزے کی دا پیغمبرانو صفت کی دا اللہ صفت کی اس رازے جی دا دوران کی چوکت دا مدینی جانان راغے حضور مبارک و توی سم کل و توی قربان دا صحابی مبارک وئی دا صحابی مبارک وئی چی آدم علیہ السلام مبارک چی دی اگا صفی اللہ دے ہوئی دی بلوی چی نوح علیہ السلام مبارک چی دی اگا نبی اللہ دے ہوئی دی بل صحابی وی چی ابراہیم چی دی اگا خلیل اللہ دے دی بل صحابی مبارک وی چی اسماعیل ذبیح اللہ دے دی بلوی چی موسیٰ علیہ السلام کلیم اللہ دے دی بلوی چی قربانی عیسیٰ علیہ السلام روح اللہ دے وی بس وی تاثر علی قربان وی خضا ہو رہی ورطا وی قربان ہو رہی آدم علیہ السلام مبارک سہیدہ صفی اللہ دے نوح چی دی نبی اللہ دے او عیسیٰ چی دی اغا روح اللہ دے ابراہیم علیہ السلام مبارک خلیل اللہ دے اسماعیل علیہ السلام مبارک ذبیح اللہ دے موسیٰ علیہ السلام کلیم اللہ دے او دا مدینی منور جانان مبارک وتوی انا حبیب اللہ لگ دڑد اخلاص سکن ویزا حبیب اللہ ما اے حبیب او کلیم کے فرق سدی حبیب او کلیم کے فرق دادے چھ کلیم دا اللہ رضا غواری او حبیب کے فرق دادے چھ اللہ دا حبیب رضا غواری وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَى سبحان اللہ ایک ہے نا ناشنا خبر دا دا حضور صلاة و سلام دا شان نا قربان شما چه دغا نبی اللہ پاک سون الوی رتبہ و کمال و شان ورکڑے دے صحابہ کرام دا پیغمبران و شان بیانی نو فنیک و مجالسو کے پا جمعتونو کے دا حضور سلام عاشقان خامخا پر ربیع الاول شریف کی دا خپلی مینی مبارک اظہار دا مدینی دا جانان سارکی اللہ دا ٹولو ملگرو دا محبت و دا مین قبول کی لگا امین ہوئے زمونگا استاسو دن دا امین و سر اللہ نورم سیوا کی اور رب العالمین دے دا دا پیغمبر مبارک سرا پسی مانو کی اقرارم باللسان و تصدیق بالقلب سرا دا ایمان کی اللہ پاک نورم محبت و نورم الفت و مین پیدا کی اگلون علیہ سرور کونین مبارک فرمائی دا کل اسمان چین اندازو بنظر بانی گو رئی
वपसी बिया बल असमान दी वपसी बल असमान ले वपसी बल असमान ले ओ आसमानो नदी वर पसी सिदरतिल मुंतहा दा वर पसी बैतुल मामूर वर पसी लामकान ले और पसी अर्शी बरीन मुबारक दे लौह दे कलम दे कुर्सिया जन्नतुना अल्लाह पैदा खिड़ी दागे न बर रफ्तार कवा लाहूते जबरूते मलकूते नासूते लानिज़्म की तराजा मजीदारी मजीदारे उन्हीं उगूरा गुरुन उगूरा दरियाबुन उगूरा अवल अज़मकदा द्वेम अज़मकदा द्रेम अज़मकदा सलोरमदा पिंज़मदा शपगमदा ओवमदा शिलांदिज़मकीता तहत सर्रावे अखीरे ब्रजदे लांदिज़मकदा द पास पे गुण कायनात उलटवा उगोरा द मदीने मुनव्वरी जानान मुबारक फरमाई वी कदार सगोरे अस्मानो नगोरी जमक गोरे वी दा जमाद नूरी मुहम्मदीन अल्लाह पैदा खड़े दे द अर्स अल्लाह जमाद नूरी मुहम्मदी सल्लल्लाहु अलैहि वसल्लम न पैदा खड़े दे सरवर कौने मदीने मुनव्वरे जानान मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मुबारक फरमाए हदीसी कुर्सी दे वी अल्लाह ऐलान किया लौला का लिमा खलक़तुल अफलाका ए ज़मा महबूबा कस्तादा खुली मख मुबारक में नहीं पैदा करे माँ बखबल खुदाई नव सरगंद खड़े ब्यावी लौला का इमाम बुखारी मुबारक बल हदीस करके लौला का लिमा खलक़तुल जन्नता ए महबूबी करीम मुबारका कमा तनवे पैदा कड़ी माँ बजन तू ननवी पैदा करे जन्नतुन अल्लाह दा सरवरी कौनेन मुबारक द खातिर पैदा खड़ी द सरवरी कौनेन द मदीने मुनव्वरी द जानान खातिर बरकत गोरा ज़के यौज़ल मदीने मुनव्वरी जानान द जहन्नम फरिश्ती उली दले जान तेरो खुदले वी ए फरिश्तगानो तास पर जहन्नम के खो वो दरवाजी दी ब्या पहर दरवाजा की शिक में फरिश्ती वलाड़े ओ दरवाजे ना भले दरवाजे पूरे औ या काल मजल्ले ए फरिश्तगानो पर जहन्नम की शिक मज़ाबु नरी कम और नरी हर गंडी नो तासो को जहन्नम की दन नगर दारत वे चिस्ता सुदा वजरी और वली नाखली